بسم اللہ الرحمن الرحیم۔ خضدار نا باشعور و عزت مند و غیرت مند و مخلوق، اینو نا دا مچی ٹی تولوک آ ورنا و کماش آک، ننا ایڑ و لمہ آک، اینو ہرا مقصد کی کہ نن پیش تمانن، دا کس آن ڈکوک گڑاس اف۔ ریاستی اہلکار آک، ریاستی ادارہ آک، ریاست نا جوڑ کروک آ وزیر آک، اوفتا نام نہاد حکومت آک اسہ زمانہ ٹی ننا ورنا تے ہرفنگ شروع کریر۔ ای وقار کریٹ۔ سیاسی پارٹی تا دروازہ تا ہنان، مختلف علاقہ تیٹی مخلوق ءِ منت کریٹ کہ ببو اسہ جا مرین، دافتا دوتے تورن۔ دہن مف کہ خدا نخواستہ اسہ دے اس مف کہ دافتا دوک ننا چنا پٹی تا گت آ زیہا مریر۔ او اینو ہمو دے ننا ورناک محفوظ الوس، ننا کماش آتا دستار تے دڑفیر، ہندا روڈ آتا زیہا، ہندا چوک آتا زیہا ننا کماش آتا کہ ارے دستار دڑفنگا۔ بھاز آک کہ ارے خن تھپسہ ہرسہ کرینہ، سرتونہ۔ اینو مارنگ، سمی دین محمد اسہ نیاڑی اس if, دا بلوچستان نا عزت ءُ۔ اسہ علاقہ تون اوفتا تعلق اف۔ اینو ہرا طریقہ اٹ کہ اوفتے گرفتار کننگ ٹی ءُ، ریاست پائے نن دہشت گردی ءِ ختم کرون۔ نرینہ نا مار ارس، ہمین مش تا ہموڑے جنگ کر۔ داڑے برسہ ننا روڈ ءِ تفسہ، میخ تے خسسہ۔ ایڑے نا گودی نے الیکپک بابا، ایڑے نا پتلون آک پالو مریرہ۔ ہموڑے جنگ کر، دا نیاڑی تتون تے جنگ کیسہ۔ بلوچستان نا ورناک اریر، نے جواب تننگ کیرہ۔ پرامن و احتجاج نا ننے اجازت اف۔ تینا شہید آتے کہ ارے ارا خڑینک ننے بٹنگ نا اجازت اف۔ تینا عزت و غیرت ءِ کہ ننا تار تار کننگ ٹی اوڑکی کہ ارے ننے اجازت اف۔ گڑا نمے نا ریاست ءِ، نا حکومت ءِ خرچ ٹی خلون نا۔ ہندن کہ ثنا پارے، ننا پروگرام اس کہ سہب ئنا مالو، لیکن رش ہنداخس ئس، سرکار نا دا کسر نا بند کننگ، مونی ہنوئی ءِ ننے۔ جمعہ نا، جمعۃ الوداع نا اینو دے درین استو نن نم چاہو عبادت ٹی کل نم نن مسنن، آرام بھی کتنورے، روچہ باہورے، دے باسسہ کیک، ہندن کہ دے باسک ڈغار بھی ہندن باسو۔ ڈغار نن کی باسوف، اینو ہموڑ کی باسو کہ او ننا ننگ و ناموس ءِ کہ ارے بے عزت کننگ خواہرہ۔ اینو نن پیش تمانن قطع نظر کہ دیر ءُ، لیکن نن سمجھنہ او ننا بلوچ آتا عزت آکو۔ نن اگر ہمو گداتی کہ ارے نن تینا نیاڑی تا کاٹم ءِ تخنہ، اوفتا کاٹم آ ہمو گد تے تخنہ، اگر سرکار ہمو گد تے اوفتا کاٹم آن ہرفنگ خواہک، گڑا ننا خلق آتیٹی تولنگ، گڑا ننے آن بارو گڑا بے آس مرو۔ اینو ببو دا کاروان اٹ شامل مبو، دا ہپبو کہ دا جھنڈا دنا ءِ، دا ہپبو دا کاروان ءِ مون ٹی دیر ءِ دانا، دا ہپبو کہ ننا مقصد اسے انت۔ نن ہمو مقصد ءِ کانہ۔ اگر اینو دافتے نن توتون، اینو دافتے لغام تتون، اینو دافتے چخ کتون، اینو دافتا زیہا ڈونک بٹتون، اسہ نیاڑیس، اسہ اراس ننا محفوظ مرو۔ ہر اراٹی بریرہ نما۔ مش تیٹی، مش تیٹی جنگ کننگ کپسہ۔ دا اوفتا تاریخ اف۔ 70 سال نا دافتا تاریخ اسے، اوفتے ٹی جنگ کتنو، ناحق آ بندغ آتے خلکنو۔ بنگلہ دیش تیٹی ہندن ناحق آ بندغ آتے خلکر۔ اوفتا نیاڑی تا کہ ارے بے عزتی تے کریر۔ او تکانو کہ دا ہندا گوازی ءِ کہ ارے بلوچستان ٹی کروس، آ با۔ داڑے نصیر خان نوری نا وارث آک اریر، داڑے سردار عطاء اللہ نا وارث آک اریر۔ جان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ جان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ دو ہورک بننگ ٹی ان سرفراز بگٹی، دو ہورک بننگ ٹی، ہخہ سم ارے نے تو، ہخہ لٹ ارے تو، اپنے تو وام بھی تینے نے۔ دا ملک وام اٹ چلیک۔ لیکن ضمیر و غیرت دا وام اٹ ملپسہ۔ اودے ہن تینا باوہ آن، تینا پیر آن ہل، اوفتا قبر آن۔ تو ہندا امید ءِ تخیوہ کہ ہندن کہ داڑے مچی کرینورے، ہندا کاروان اٹ نم نن تو اوار مرورے۔ ہر کس کہ تین تو اوار توشہ سفنگ کیک، بارنو ارغ اس، کرنی، کرنوس، پکوڑا سفرے، دیر اس افو تین تو، تینکی افو، ہرا کہ مخلوق نم تو ہمراہ ءُ، سنگت ءُ، اوفتے ٹی افو۔ با ملنگ تمام ہراڑے کین، کسری کین، اسہ شار اسے ٹی can, میدان ٹی can, تیاری ٹی مرین۔ نن تین تو عید ئنا پچ آتے بھی ہرفینن۔ نن تین تو کوڈان و کفن بھی ہرفینن۔